اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اکبر علی روحانی طرف نہ یدانگ گنگمو لا السلام علیکم۔ گوانہ دِرِنگ کلام چِک کھورونگسے جُودو اِن جُو۔ یُول نہ یُول فنگسے گو کھن کُنی برِنگ نُوہون نیسپو سی گوین یودپی کڑہ کُڑی چِک کی شعری اندازی نُو زیربی یودپی کوشش فشلوکھ چی بیاسے جُو۔ گوانہ ن٘ا لہ تا دیُو نِسکی چنگ شخ بے دوغی تا سونگفا مید، نیسکو برابر زیری یود۔ اما دیُوبی فیصلو دیُوبی گنگ پو بی لیخمو اِن، گنگ پو دراز سید، گنگ پو صحیح اِن زیربو لہ پورا ویڈیو لہ ہلتسے نہ ہلنا بیاسے نہ ینگ سی فیصلہ بین جُو۔ گودو اِن جُو۔ یُولی سی زیرید جنمی یُولِنگ نُو اُرے چا گوید۔ یُولی سی زیرید جنمی یُولِنگ نُو اُرے چا گوید۔ ہرمُولی شوقپہ کھئِک تھوب زیرے نہ ینگ فُورے چا گوید۔ ہرژِسمید بیاسے نہ ننگ نہ سہ کھید کُن سکیورے چا گوید۔ گوے اِن نارے کھیانگ ن٘ی کھہ نہ رگیاخ کُن کھُورے چا گوید۔ دو زیربا نہ یُولی سی نہ یُولی نہ گو کھن کُنی سی زیرے جُو۔ یود ن٘یری جواب چی ینگ سی زیرفی دی چا لہ۔ نرفا سکیدے بیاس گوید تا ن٘یا دُوکسے نہ زا لہ۔ خلدسید دیکھہ دُوکسے تا ن٘یا گوید ایکھہ ہلتا لہ۔ سوسونی کھہ درانگسید ن٘یا گوید جنمہ لہ رگا لہ۔ زیربا نہ یُولی جواب پو سی چی زیرے جُو۔ یُولی سہ زیرید زیرس نارے ن٘ا ینگ لہ سہ ٹق گِک۔ بجید نارے سوسونگ جنمی رگالوس رگستھو لہ ٹق گِک۔ فرقپا کولے زو دُوکسے مہ زو ہلتوینگ سہ ژھق گِک۔ خلدپا کولے نہ بیاس نہ فرالوکھ سمفو سہ سق گِک۔ می میدپا نہ ہئی ژھر نہ سہ کھید مل نہ بروق پو ستور۔ ری ہرژوا نہ مل لہ یودپی جِنگی سن٘ونپو تھوق پو ستور۔ نور نہ بلانگ پو میدپا نہ سن٘ون ہرژی نہ ژھوق پو ستور۔ برو نہ ژیژے نہ چھا نہ نسی بوربی چوق پو ستور۔ زیربا نہ میونی سی زیرے جُو۔ ہرمُول یود نہ گنگمہ لین مہ تھوبید نرفا بید تا چا۔ برس نہ الو نہ رگو چھوغو یودپی بلان٘ی شا۔ پنجابی ٹرور نہ ژھونمہ تھوبین دُوکسے چھون لہ زا۔ غبیارپو فراسے نہ کھیان٘ی مِنید زا کھولق نہ چا۔ دو زیربا نہ یُولی جواب پو چی تان٘ید سو جُو۔ دو اِن نہ یان٘ی ن٘ا لہ مہ زیر کول زیرے نہ سپود۔ یودپی سہ کھید پو ژونگسے نہ ہرنگین دُون ن٘یا نہ چود۔ ہرکِنگمہ زاچس پو منگمو زوسے نہ مہ زیر ہیخنود۔ یان٘ی سنان٘ی نہ فیونگ تیاری اِن زیرے نہ لزود۔ تم کُن لددے نہ زیرتا یان٘ی لوقسے اونگما یود۔ جنمونی مِن می سنم پو چھدے مِک لہ تھونگما یود۔ ہلتوا سی یُولی نُو دونگ زیرے نہ ینگ لہ برونگما یود۔ ن٘ا سی زیرُوک تا لین ینگ سی گنگمہ ژونگما یود۔ دو زیربا نہ یُول فنگسے گو کھن کُنی جواب پو چی تان٘ید جُو۔ یُول ینگ سکیورے نہ گوا لہ ن٘ئی تون گو میدپا چنگ۔ گیدپا سہ کھید پو مید لُوسے نہ ن٘ی نُو کھیُود نہ خشنگ۔ سن٘یاد چِک فُروفری سبق پو سہ سونگ فنگمی سن٘یاد پو ینگ۔ علمی لمی نُو تھونگسے نہ شور میونی تنگسے رگیانگ۔ زیربا نہ یُولی سی زیرے جُو۔ علمی لمی نُو رگیانگ پو نہ ہرژِک کھن پو ینگ سہ اِن۔ فیونگسے فُروفرونگ سکول پو تھڑانگ بیاسفو ینگ سہ اِن۔ یُولی پو خسُوم پو مید نہ یُولِنگ دینگ نُو ینگ سہ اِن۔ علمی ژھرِنگ نُو یودپی گلاب زگورفو ینگ سہ اِن۔ جُوکسے فُوتُم لہ یودسُو یدانگ ن٘ا لہ غبُول دنے۔ ڈیمبر لہ جُوکسے بیاس ن٘ا ہوتونگ یان٘ی غُل دنے۔ حق اِن دِرِنگ نہ فچوستا چھوغو دُوکسے خُل دنے۔ زوقتا کھیان٘ی سی سترقجی نہ ننگ کُن سگُل دنے۔ زیربا نہ میونی چی زیرید سو جُو۔ چی غدیانگ نہ گنگسے دُوکتُو ن٘یا چنگ سہ مید یُولِنگ۔ تعلیم و تربیت نہ ندی سمن سہ سمن کھنِنگ۔ زدفی سہ کھید پو زدمسے کھُورے دُوکتُو گا برانِنگ۔ سترقجی نہ رگیانگ پو تنگسے نہ لم چدفی ہرژانگبا رِنگ۔ زیربا نہ یُولی زیرے جُو۔ رِن مید بیاسے نہ چُوکسے یان٘ی سونگفی دے ستاغو۔ سُو اونگسے فیکھے تنگسے نہ ردوس دُوک نہ لو نہ لو۔ ہرمق دُوکھ نہ ڈرولبی اِن ہے یُولِنگ ترقیاتی زگو۔ چھُو لم رلم ہرکلم چدے اِن نارے کھیانگ نہ کھو۔ ن٘ا سی چفے کھہ فچوسفی اورسیر پو مِک لہ ستور۔ ن٘ا سی چھفے کھہ فچوسفی دے ڈاکٹر پو مِک لہ ستور۔ ن٘ا سی ہلفے کھہ فچوسفی منسٹر پو مِک لہ ستور۔ زیربا نہ یُول فنگسے گو سونگفی دے ککا فونگنُونی زیرید جُو۔ فد کھار گان٘و دے دونمی وخی مِک لہ تھونگما مید۔ خسمبو یُولِنگ نُو سُوی سہ دُوگید زیربو تھونگما مید۔ یانگ اِن ان٘و نہ ژوخ ن٘ا سی تا یانگ لہ برونگما مید۔ لے یُول ن٘یا لہ بیوس یان٘ی بخشش ن٘ا اونگما مید۔ زیربا نہ یُولی زیرید جُو۔ حق نہ کھدرانگ پو کھیان٘ی سی زیرسید برِنگ رے رے۔ اما خپیرے نہ ن٘ا سی زیرید یانگ لہ کوید نہ رے۔ خش نہ رگالوکھ نہ تھدکھر گان٘و گار می تھوب ژلے۔ گیود لوکھسی وخ چی اوہ نہ گوروک یانگ لہ یُول برالے۔ گوانہ آخر پِنگ ن٘انگ سی زیرید جُو۔ شخ بے دوغے سہ مید ن٘ا لہ جُو، تم پو ییکھہ چود۔ زیر زیر بیاسے نہ نِ٘یسکو لہ چنگ فنکھے مید لے ژھود۔ سنِنگ کُن مہ رن مہ لُوس نہ سی رین چِک ن٘ی فی لہ تھود۔ اکبر علی روحانی نہ یمبو یدانگ سہ رگود۔ دیو اِنپا جُو۔ یُول نہ یُول فنگسے سونگفی ککا فونگنُونی درمیانی نُو سونگفی کڑا کُڑی۔ دیوی گنگ پو بی صحیح اِن، گنگ پو لیخمو زیرسید یا غلط زیرسید زیربو دو لہ ینگ سمبا بیا رگوسید۔ دیو نہ یمبو اجازت چا زیرس۔ خدای فانی۔